ويكا كتابت كلنا خم نذكره كان عبين كلنا يخون نبز تفلاليو مدرخات زتفطرو زتفلاليو تمحلال فتح حمامات أب معبيانا ناب كل خناتاتنا كتابت أقداسي زخانة أسمات كم زنورن كناتات كم زنورن كلنا نذكره حجب زناي لبدا أوان مزيز اللقاء بمتي حونا ناصر أبزي زحلف خفال زبلنا بزعبا لوتن أقداسنتن ناي موت ناي حمام ناي لبعي متحاتو بسنكي كتابت كم زخانة حدا مياون مزرعتاون حتى قريب الله نزمركس بمقبار بزعبا كتابت زبل كفالنا عندنا ناب حونا ناصر نورو خن خيدنا لمكتتالكم اندامس غونكو حونا ناصر كتابت أقداسر استخوينو الله كمتي أقدمنا زبلنايو ون بزعبا كتابت زلو كنكات أزيو قمت فيروس امنت زي مهلاو الله نايت كتابت بروسس نبعلو عن نفس زعتو نقرات مستي خال كونسيبايروسي تيوريتات زو عمل صلو مياو زي كونو تحاوي سو هايمانوتاوي كالو بهلاو ونتاتن تأساسيرو زلو أزيو ز تحاوي سمعيتن أفلوت أزغودلو وسانتاتن بسفي حبزلو وانينا زعبا خطابت نزارب زلنا ما كم حلافي ناي سندان الساسيكسن مجمرة خطابت منيو تزوع زلو بهنا جبابي مكلالو كم تانا إلى بدا نباها أدب كبكا. أوكي. بزعبان أي كتابة بزملكت وين انتخونه حلافنت ناي تي وسانة مالتي كم وسانة حلافنت ناي زي حزبه وتحنا تكاليو. حجيت تكال حدا نبعلو تي عينت ناي فاكسين أبشودن نسو بحبار مسناي إوروبا حدا بروسس على مالتي ناي مصداق تحينت فاكسين نسو دما أبتي إتن زمح بلو كامبانيتات زقربو جبتيتات نعو بمرأي ناتو experts زخونو سبات كامل إوروبا زتواصو نتي زتوهبه بمولو دوكمنت نعوتات دحري مصنع اتي ازس زاكل جبتيتات الله حدا تي تقمي غداتن بمرأي مهنياتو زخون يكون مدحانيت غناوي تاشمو سايد إفكتس زي بولو يلن جين كل شيء عندها قاتقبر اتي تقمي كابتي قدات زلع علم الزخون ترحيخا تفقده مالتيو لذي مسرت في مبار بدرجة أوروبا استفقده فاكسينات الله مالتيو سودما نابنتي ناي باستراسينيكا استدالوه بزي فايزر استدالوه بمودرنا استدالوه حجي ناي مجرشتا زي بجونسون جونسون استدالوه عينت فاكسينات بدرجة أوروبا نحبر تصديقو مالتي زي كزرغح يخلي زي جبتيتات زي دما من الوقت كل سب أنبيبو بعلو كردو أيكدن جين بابليكيو زيتات مستير يكونن الله أبتي ناي أوروبا ناي مدحانيت ايجنسي ويون أبناش ودن لكم تسبركت زبحال ناي بعال مزي ناي مدحانيتات ناي شودن أتيخا بزعبا نفسه كف كابزيعتن فاكسين أبشودن استزرقحا كل حبريتا أو لكا مالتي ስለዚህ ምስጢር ዝበሃል ነገር የለን ሓደ እዚኣ ሰብ ፈልጣ ዘለማት እዩ ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ሰብ ነቲ ምስጢር እዚ ስኒ ገለ ሓሲቦም እዮም ገለ ታሽሙ ከቆትሉና ደልዮም እዮም ገለ ዝበሃል ነገራት ከምኡ ነገር ዝበሃል ከምዘየለ ኩሉ ትጭብጢታት ኣሎ ግን ብስነ ፍልጠታዊ ጻሕፋ ስለተጻሕፈ ምናልባት በዓል ሞያ ዘይኮነ ሰብ ንኽርድኦ ክኸብዶ ይኽእል እዩ ግን ከም ጭብጢ ግን
كم زلوا كفلت يخلي ما تيس لذي زخون سب نا إنجليش ونا شورن دحن فلتت زلوا وين عم بيبو حفش أو زخونة مرداتا كركب يخلي مالتي إذا خمسي زقبرو زر الرباط كا زر الرباط كاني سلذي إزي تيمجم مري حدا كتأمى من الناس نحنا كي تعشمو حبوق نجار هيكونن تنستجبر متنعتيتات كلن انتاي وصيتنا تنيرو تاي سايد افكتس يو تمزغيبو كندي سبات تفتينو قدمي اب علاغا مورادو حجه اب علاغا دح مورادو دما هندي زاكل سبات زي فاكسين زو وسيدلو كله تصبصبات الله مالتي ازي حدا نعخا تاشمو كهبكا زخيل مالتي تناي متئممان مالتي طبعا سكانيركا كلتا تكالات حدا بدرجة إوروبا له بعل مزمو كوزصار مدحنيتات إوروبا زبحل تي خلايون لك مدل سبركت زبحل بزعت مكوزصار مدحنيتات ابشودن እዞም ክልቲኦም ሰብ መዝታት ዝድላይ ሓበሬታ ብዛዕባ መድሓኒታት ብሓፈሽኡ ክታበት እውን እንተይሉ ሓበሬታታት ኣሎ ኣብ ሾደን ሓደ ባህሊ ኣሎ ብፍላይ እዚ ለበዳ ምስ መፀ ይኹን ምስ ናይ ኢንተግሬሽን ሲስተም ዝበሃል ኣብ እዚ ሃገር ዘሎ ኩሎም ዓይነት ሓበሬታታት ብቋንቋ ደ ዝመሓላለፍሎ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ብቋንቋ ደ እኹል ሓበሬታ ኣሎ ዶ ትብል يا ناي بحقي حدا خابتي بزح صعد استغبرولون زغبرولو زلو بقصالتن بزح ገንዘብ ዝፈሰሶን ነታ ሓበሬታ ናብ ዝተፈላለዩ ቋንቋታት ንሙትርጓሚ ማለት እዩ ሓደ ካውኻ ትግርኛ እዩ ማለት እዩ ስለዚ ብትግርኛ ናብነት ካብ ናይ ሌክም ዲስከርከትኒ ብሙሉ ዝኽብዶ ጽናሕኮ ሓበሬታታት ብትግርኛ ኣዳልዮም ኣቕሪቦም ኣለዉ تتصمق نايتي زلي كان حبريتا زي ابنا ليك من السبركت انت اشو من حرقاتي حدا سبسي انها اللي بتقرينيا سي تزدليو حبريتا بزعبازي خطبات زي انتايو زي زبهال وريتاتو ين حقنوتون حس زي حقنوتون زغلصو ين انتخونه بمولو الله مالتي ابتنا ليك من السبركت ابناي ناتنا ابتنا حزباو طعنا حرقاتي خاوي حصر زبل حبريتاتات وين انتخونه وين بزعبا كتباتن تقمنا كتباتن سلامنتاي سب كتب الله زبل وين بتجرينيا تدالي له مالتي سلازي اتي حدا خاطي انا كمخرج دلي نخل سب مالتي فعلها كيتك ام ناي سب سميعكا ويا واتساب دمصكا منكم دسودو من زي وقعوا او كنتبل افتو وقعوا كيتك انبب كاو تزليك حبريتا وسد نتزلك حطوتات بزح ملس خطرخبو لي هاو زي رخب كالو انت اني ملسيتات انت هليون قطر تليفون الله بقانقخات زملسلكا نتزلك حطوتات وين حبريتا الله مالتي سلازي ازيتات كل حبريتا ناي مسناق سلازلو تتقملو حونا ناصر بزعبا كتابت أقدم عبيلكا هذا أقداس حبريتا زحبكايو تي زكايد زلو وي زخيد زلو لبعي بجبطوكا تصبو غير كغريب كاي لخا أبزا زحلفت عمت لك زلنا يا صومون إذا حجي زلنا يا صومون عن نزعت كا زارب كلها عبي غاك عبي في اللي ناي حمومات زدوكسو ناي موت عن ناي زتوغدو ناي ملبع حيلو وي ناي مقدع عقمو تقلت صنيحكا تفل اللي عتتي نصور فل اللي اذا فل اللي زي تي نتو مغيرو زغبره كتابتيو الكا اب كتابت يفلت دو عندي سب تخطيب له عندي سباي تخطبه هو تي شو ده طبعا حدا خبتي تاشمو زخونه سبع شو ودن زلو قطر ناي حزبنا شو ودن صبو يرنا نفلط منياتو زخون ነገር ዝገብረ ይትክል ሃብ شو ودن كيد مزغب كابت سيستم مالتي ስለዚህ እቲ ቁጽሪ ናይ ብሙሉ ናይቲ ፖፑሌሽን ናይ شو ودن ስለንፈልጦ እቶም ክታበ ደወሰዱ ድማ ስለንፈልጦ ስለዚህ ክንደይ ተሪፎም አለው
ድማ ንፈልጥ ኢና ማለት እዩ ስለዚ ሰሙናዊ ሓበሬታውን ኣሎ እቲ ሰሙናዊ ኣዳሊና ታሽሙ ንገብሮ ሓበሬታ ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ስጋብ ሕጂ ዘሎ ማለት እዩ ዳርጋ ከባቢ 84 ካብ ሚእቲ ካብቲ ሙሉእ ሕብረተሰብ ክልተ ክታበተን ክልተ ቀዳመይትን ካልኣይትን ወሲዱ ኣሎ ግን 15 ካብ ሚእቲ ዘይተኸተብሉ ኣለውና እዚኦም ከኣኒ እቶም ዝበዝሑ ወጻተኛታት ናይ ሓቂ ሓደ ካብቲ ታሽሙ ዝገብረካ ወጻተኛ እቲ ዝበዝሕ ዘይተኸተበ ዘሎ ሕጂ ብኸምኡ ምኽንያት ብዙሕ ጻዕቂ ናይ ሓበሬታን ናይ ድሮፕ ኢን ተውሳት ኣብቲ ከባቢ ወጻተኛታት ብዙሕ ዝቕመጡሉ እንዳዳለኻ ዊን ብዙሕ ጻዕሪታት ይካየድ ኣሎ ንምትብባዕ ማለት እዩ ምክንያቱ ገሊኡ ወላ በቲ ሲስተም ኣትዩ ባዕሉ ቆፀራ ክሕዝ ዘይክእል ውን ክህሉ ይኽእል ገለ ተባሂሉ እሞ ዕድላት ንኽፈት ነቃልለሉ ወላ ንእግሪ መንገዱ እንዳኸደ ከሎ ዱካን ስቤዛ ክገብር ወላ ናብ ኣውቶቡስ እንዳኸደ ከሎ ንእግሪ መንገዱ ታኽትባት ክወዛ ምንትን ተባሂሉ ኣብ ዝተፈላለየ ቦታታት ተንቀሳቐስቲ ክሊኒክ ማለት እዩ መካይን ተቐሪበን ኣለዋ ሕጂ እቶም ሰባት ዓብይ ተኣሽሙ ኣሎ ማለት እዩ ምልክት ናይ ቫክሲን ተኣሽሙ ምዃኑ ስለዚ እታ ጉዳይ ናይ 5 ደቂቃ ማለት እዩ ኣላግሳ ኣቢልካ ወሲድካ እታ ቫክሲንካ ትቕፅል መንገድኻ ካብቲ ተቢሉ ውፅኢት ረኺቡ ዶ ዝፃዕርታት እዚ ይረክባሉ ዶ የተባብዕ ዶ መስለካ ያ ናይ ብሓቂ የተባብዕ ኣሎ ውፅኢት ውን ንሪእሉ ኣለና ኣብ ዝተፈላለየ ቦታታት ማለት እዩ ግን እቲ ምስቲ ዓንተወይ ዝበልኩ ኣታሒዘ እቲ ለውጢ ግን ናይ ብሓቂ ኢና ርኢናዮ እቲ ክትባት ዘምፅኦ ለውጢ ናይ ብሓቂ ተራእዩ ፋክት ስለ ዝኾነ ዓንተወይ ውን ገሊፅካዮ ነርካ ኣብ ቀዳማይ ክፋልና ብሓፈሽኡ ክረአይ እንከሎ ኣብቲ ክታበት ዘይምውሳድ ምሕንጋድ ዘይኮነ ምጥርጣራት ከም ዘሎ ብወገንኩም ከም ጥዕና ህዝቢ ትከታተሉ ዘለኹም በዓል መዚ ቶም ቀንዲ ምኽንያታት ዝበሃሉ ናይ ዘይምኽታብ ወይ ክትክተብ ዘይምድላይ ጠንቅታት ኣየኖት እዮም ኢልኩም ትለልዩ ንሕና እውን ከም ማዕከን ዜና ፈሊጥካዮ ፀኒሕካ ኣብኦም ኣፅዕቕካ ክትሰርሓሉ ዝግባእ ናይ ሓበሬታ መስመራት ስለ ዝኾነ እንታይ እዩ ትብል ዝተፈላለዩ ተኣሽሙቲ ምኽንያታት ኣሎ ሓደ ካብቲ ንኣብነት ካብቲ ምኽንያታት ንሕና ዝበፃሕናዮ እንታይ እዩ ብዙሓት ወፃተኛታት እንታይ ዝብል እምነት ኣለዎ እቲ ሕማም ኣሕሊፍካ ምክልኻል ናይ ተፈጥሯዊ ምክልኻል ናይ ነብስኻ ምጥራይ ይበልፅ ካብ ክትባት ወሲድካ ናይ ምክልኻል ክእለት ኣብ ነብስኻ ተኣሽሙ ትገብር ዝብል ኣረኣእያ ኣሎ ብገለ ተኣሽሙ ዝመፀ ማለት እዩ ኣረኣእያ ኣሎ ሕጂ እዚ ሓደገኛ እዩ ምክንያቱ ሓደ ኣቐዲምካ ኣይትፈልጥኻ ንስኻ እቲ ሕማም ስካዕ ክንደይ ከም ዘጠቅዕ ምክንያቱ ዝተፈላለዩ ሰባት ዝተፈላለየ እዩ ዘጥቅዕ እቲ ሕማም ዘይትፈልጦም ንስኻ ውሽጣዊ ሕማማት ክህልውካ ይኽእሉ እዮም ብሰንኪ እቲ ክትባት ግን ብዓቐን ተመርሚሩ ስለ ዝወሃበካ ኣብ ሰውነትካ ኣትዩ ክገብሮ ዝኽእል መጥቃዕቲ የብሉን ወላ እቲ ሳይድ ኤፌክት ንብሎ ውን እንተኾነ ግዝያዊ ነቲ ሰውነት ናትካ ነቲ ዝወሰዶ መድሃኒት ንኽለምዶ ዝገብሮ ሪኣክሽን እንተደይ ኮይኑ ናብ ሕማም ዘብፅሕ ኣይኮነን ካልኣይ ነገር እቲ ሕማም ከምዚ ሕጂ ንኣብነት ተበፂሑ ዘሎ ንገለገለ ሰባት ናይ ነዊሕ ግዜ ነባሪ ዝኾነ ሕማማት ወይ ሳዕቤናት ይገድፈሎም ኣሎ ከም ናይ ድኻም ናይ ቁሩብ ናይ
ናይ ምሕሳብ ተኣሽሙታት ዝኣመሰሉ ስለዚ ስለምንታይ ዓይነት ሪስክ ትወስድ ስለዚ እቲ ሰብ ሓደ ተኣሽሙ ካብቲ ክርድኦ ዘለዎ እዚ እዩ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ምክንያታት እዩ ካልኣይ ምክንያት ጥራሕ ኣብዚ ናትና ሕብረተሰብ ዝኮነ ኣብ ብዙሓት ወፃኛታት ዊንድ ዝሰማዕኮን ዝረኣኽዋን ንባዕሉ ጥርጣሬ ኣብቲ እቲ ቫክሲን ስኒ ሓደ ዓይነት ቺፕ ኣሎ ኣብ ሰውነትካ ኣትዮም ክቋፃፀሩኻ ናይ ብሓቂ ሬዲክለስ ዝኾነ ዓይነት ኣተሓሳስባ እዩ ምክንያቱ ክቋፃፀሩኻ ተዘልዮም ብዙሕ ኣገባባት ኣሎ ንሰብ ንትቋፀሮ ቺፕ ኣብ ሰውነት ናይ ሰባት ኢኻ ተኣሽሙ ኣይኮነን ሓደ ካልኣይ ስጋዕ ክንድኡ ዝተራቐቐ ፈሳሲ ዓይነት ቺፕ ስጋብ ሕጂ ኣይተፈጥረን ኣሎ ስለዚ እዚ ኣብ ሓንጎል ቅቡል ዘይኮነ ኣዘራርባ እዩ ማለት እዩ ምክንያቱ ነፍሲ ወከፍ ናይ ፖለቲ መንግስቲ እንድሕር ደሊካ ካብ ዝኾነ ከውፃካ ይኽእል እዩ ኣበይ ከም ዘለኻ እንታይ ከም ትገብር ንክፈልስ ኣይፀጉሞን እዩ ማለት እየ ለዚ ብከምኡ ዓይነታት ተሓሳስባ ተኣሽሙ ክንገብር የብልናን ዳሕራይ እቲ ንሪኦ ኣለና ማለት እዩ እቲ ሰባት ይሞቱ ኣለዉ ቅድሜና ኣብ ጎረባብትና ድዮም ካብ ስድራ ቤትና ድዮም እንታይ ድዮም ሆስፒታል ዝኣቱ ድዩ ዝመውት ድዩ እንታይ ድዩ ንሪኦ ኣለና ጥራሕ ንሰምዖ ዘለና ጉዳይ ኣይኮነን ብዓይንና ኣብ ቅድሜና ንሪኦ ዘለና ጉዳይ ስለዚ ምስኡ ኣናፃፅሮኖ ትሰምዖ ዘለካ እቲ ዝበሃል ዘሎ ቤላ ቤሎ እውን እዚ ኣብ ቅድሜካ ትሪኦ ዘለካ ሰባት ዝጉድኡን ዝህሰዩን ዘለውን ክትሪኦ ኣለካ ስለዚ እቲ ክትባት ምውሳድ ድማኒ ከምዚ ክብሎ ፀናሕኩ ቁፅሪታት ናይ ብሓቂ ካብቲ ናይቲ ሕማም ምጥቃዕ ዓብይ ግደ ዝተፃወተ እዚ ክትባት እዩ እምበር ምዚ ሕጂ ቁፅሪ ዘሎ ምልባዕን ከምቲ ናይ ዝሓለፈ ዓመት ቁፅሪ ሆስፒታል ዘድልዮምን እቲ ኢንተንሲቭ ኬር ዘድልዮምን ነይሩ እንተዝኸውን ቦታ ኣይምተረኽበን ኣብ ሆስፒታል ሰብ ኣብ ፍቐድኡ እንዳተደርበን ምሞተ ነይሩ ስለዚ ናይ ቫክሲን ጉዳይ ናይ ህይወት ጉዳይ እዩ ኣባላኻ ያ ሃይማኖታዊ ተራ ኣብዚ ጉዳይ ተፈላለዩ እምነታት ዝተፈላለዩ ኣስተምህሮታት ኣብ ገሊኡ ናይ ሃይማኖት ኣቦታት ወይ ከዓ ኢንፍሉዌንሻል እቲ ብሃይማኖት ደረጃ ባህላዊ ኣቦታት ወይ ማለት ሕብረተሰብ ኣብ ባህልን ኣብ ሃይማኖትን ተፀጋዐ ተራ ናይ ሃይማኖታት ኣብዚ ጉዳይ እዚ እምነት እዚታት እዚ ንሪኦ ዘለና እንታይ እዩ ትብል ሃይማኖታዊ ትካላት ዓብይ ግደ ኣለዎ ብዙሓት ሕብረተሰባት ከም ሕብረተሰብና ዝኣመሰለ ንኣብነት ናይ እምነት ሕብረተሰብ እዩ ብዘይገደስ እስልምና ዲ ክርስትና ኣማናይ ሕብረተሰብ እዩ ሕጂ እቲ በዞም መራሕቲ ሃይማኖታት ዝወሃብ ሓበሬታ ናይ ተቐባልነት ተኽእሎታት ዝለዓለ እዩ ሕጂ ዓብይ ግደ ኣለዎ ብዝተኻእለና ንሕና ውን ነዞም ዝተፈላለዩ ናይ ሃይማኖት ትካላት ውን እቲ ሓበሬታታት ውን ነብፅሓሎም ኢና ማለት እዩ እቲ ሓቀኛ ዝኾነ እቲ ክዝርግሕዎ ዘለዎም ነቲ ህዝቢ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ክገልፅዎ ዘለዎም ጉዳያት እንታይ እዩ እቲ ሓቅነት ውን ንገልፅ ኢና ገሊኦም ውን መፂኦም ዝሓቱና እውን ኣለዉ ንዓቶም ውን እቲ ዝድለ ሓበሬታታት ንህብ ኢና ማለት እዩ ስለዚ እዚ ዓብይ ግደ ኣለዎ እቲ ሃይማኖታዊ ትካላት ኣብቲ ናይ ሓበሬታ ናይ ምዝርጋሕን ነቲ ተቐባልነት ናይቲ ሓበሬታ ኣብቲ ሕብረተሰብን ዓብይ ግደ ኣለዎ ሎማዓንቲ ኢንተርቪው ምሳኻ ምስ ተቆፀርና ልኡኻት ሃርሞኒ ሚድያ ኣብ ደገ ወፂኦም ገለ ናይ ሰባት ርእይቶ ኣኪቦም ነይሮም
حنتي نلومي ناي كتابة قدايو ناي حنت حفتنا رئيتو ناي حتون أباها لأن إمنتان كن سمعو مو أو تمركيز كاموياوي قالكا خطبنا أبو الاستوديو خيرنا هنسمعينا يغني لنا فاكسين وسيت كده أي وسيتكم سلامنتاي زتوقعوا يحمو زي توقعوا يحمو سلازي أنت توقعي كان دحرت حمام كوين كاس تأتي روحوا تتقوم انتاي زي سلازي مالت سلازي دحرت توقعي كات حمام زي توقعي كات ما تحمام كوين كاس سلامنتاي وسد فاكسين فاكسين وسيت كده وسيده Coronavaccin? Ja. Nej, jag har inte tagit den. Varför? Alltså jag... På grund av olika anledningar har jag inte tagit den än, men jag kommer snart ta den. غني لنا استوديو حاونا ناصر ابتانا اذا ويزرو وي حفتنا قال كنكيدن كلنا ولتو ازي قداسه نطبي مويا وحبريتا اني بزح زرباتات ناي مويا غدايات كلعال زخل مالس زدليو ابزو وان زي بفلاي كلت فاكسين وسيدوم بكورونا زحمو سبات هلو زي وصلون زحمو لو وسيت بعهلانا تاون ابزن تايم بالكا صبو بتعمي صبو تحتها حجي حدا خنفلطو زلنا نجر بزعبا ناي فاكسين الله حدا فاكسين كابسوساس كاب 85 9 ميتي اتناي مكلخال مالتي سلازي قال percent ناي تاشمو الله مالتي تخولوتات الله مالتي تي حمام كتاشمو خبلو لزخيل جين تي قند فليلي جين انتا انت داخل بالكوينا حجوين ابتي عنتويت اوسكو قصريتات كملسي مالتيو اتوم فاكسين دوسودو ولا حمام يحممو دام بري دحر فاكسين مالتيو ات حمام بتعم فوكس يزخون سلازي حجي تي فاكسين حدا تي ناي نخالعت ناي ممحللاف يوحدو كالا اي نغير دما نعاخا كمتي فاكسين دي وسده زتقعو اي تتقعنخا زي دماني اب منتاي رينا اتوم اب هوسبيتال زلو حجي زوم شحن كلتميتن زبركم ويتوم اب انتنسيف كير زلو زرانايو 85 كاميتي كتبات زي وسديو سلازي اتي حمام ناي متقع موسغاب هوسبيتال ناي بصح يخون ولا سغاب اب ناي انتنسيف كير ناي متاو زلو تخولو زياده يو انت دا كتبات زي وسيتكا كتبات زوسدغين ولا داني تحمام يلكفو جين بزتحته درجه يزخون قال نجر اتي حجي تاشم تبيلو ازي حجي زلو عينت اوميكرون نتي حدا خبتي طبيعت ناتو زقيرو نتي فاكسين كاو ناي مهدام عينت طبايو تاشم غير زلو سلازي تي سونتكا معناتو تي فاكسين انتايو قند تاشمو نسونتنا نتي فيروس عليليو يدصنح حجيت فيروس كمص كله غنا كيت كعكا خلو ناي مكلخال كالتي زفتر حجي اوميكرون جين سونتنا ايلوليون الله كم تلكعتي فاكسين كوينو سلازي وسدو زلو حجي بقليلو يلابع له مالتي جين اتي حدا بطبايوتي اوميكرون استحاتي ناي كبدت نايتي تاشموناتو استحاتيو كالاي نجر دما تختبات ابشودن سكاب 80
384 ካብ 100 ህዝቢ ተኸቲቡ ስለ ዘሎ እቲ ደረጃ ንስጋብ ሆስፒታልን ታሽሙን ዘድልዮም ሰባት ከትሕቶ ኽኢሉ ማለት እዩ ስለዚ እዚ እዩ እቲ ታሽሙ ስለዚ እቲ የስ ክትሓመም ትኽእልኻ ምክንያቱ እቲ ጠባይ ናይቲ ቫይረስ ስለ ዝቕየር ኦኬ ስለዚ ኣብዚ ሓፍትና ዝበለቶ ጉዳይ ምዝ ዝበልካዮ ንስኻ ከምዚ ዓይነት ርእይቶ ዘለዎም ሰባት እቲ ዝሓሸ ክኽተቡ ምዃኖም ከምዚ ዓይነት ርእይቶታት ንምቕያር ግን ናይ መን ሓላፍነት እዩ ናይ ኩል ማለት ንሕና ብዝተኻለና ነዚ ሓበሬታታት እዚ ኣብ ምዝርጋሕ ምናልባት ከምቲ ትከታተልዎን ኣብቲ ዝተፈላለየ ዝግበር ናይ ፕሬስ ኮንፈረንስ ከም ሕቶውን ብዙሕ ግዜ ዝቐርብ ዓይነት እዩ ኣብኡታት እውን መልሲታት ይወሃቦ እዩ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ እውን ዝተገበረ መፅናዕቲታት እውን ኣብቲ ናትና ዌብሳይት ዝተዘርግሐ ኣሎ ሰባት እዩ ክሪኦ ዝኽእል ማለት እዩ ግን እቲ ብሓፈሽኡ እዚ ሕጂ ክብሎ ዝፀናሕኩ እቲ ሕማም ኩሉ ክፈካ ይኽእል እዩ ግን እቲ መጥቃዕቲ ናቱ ግን ዝተሓተ እዩ ድሕዳ ተኸቲብካ ፀኒሕካ ስለዚ እታ ዓበየት ጥቕሚ እዚኣ ወላ ሕማም እቲ ሕማም ይልከፍካ ግን እቲ ሓደጋ ናይ ምብፃሕ ግን ዝተሓተ እዩ ኦኬ ሓውና ናስር ብዛዕባ ጉዳይ ናይ ከታበት ካብ ተላዕለ ኣብ ብዙሓት ሃገራት ኣብ ገለገለ ሃገራት ኤሮጳ እውን ከይተረፈ ብዙሓት መምርሕታት ተመሓላሊፎም ጥራይ ዘይኮነስ ግዴታ ዝኾነሉ ኩነታት ኣሎ ደረጃ ትካላት እውን ዝተመሓላለፈ እገዳታት ኣሎ ንኩሎም ሰራሕተኛታት ይኹኑ ብፍላይ ኣብ ገለ ሃገራት እውን ኣብ ገለ ዘይተኸትቡ ሰባት ኣብ ዘይተኣትውን ዝበሃል ክልከላታት ኣሎ ኣብ ሽወደን ከምቲ ብዝሓለፈ ዓመት ዝረኣናየ ዳርጋ ቁሩብ ክፍት ዝበለ እዩ ስለዚ ከምዚ ዝሓፍትና እውን ዝበለቶ ተኸትቡን ዘይተኸትቡን ክሓሙ ዝብል ሓደ ካብቲ ዘደናገሩ ዘሎ ኩነታት እውን ዝረአ እዩ ንምንታይ እዩ ብሽወደን ዳርጋ ሕያዋይ ኣቀራርባ ኣብ ሕብረተሰብ ይቐርብ ዝብል ናይ ብዙሕ ርእይቶታት ኣሎ ምክንያቱ ንሕና ክንዓቢ ከለና ክታበት ተወስድ ደይተወስድ ትምህርቲ ትማሃር ከምዚ ዓይነት ነይሩ ከምኡ እኳ እንተዘይኮነ ቁሩብ ምልምላም ኣሎ ዝበሃል ኣዘራርባታት ኣሎ እንታይ መበልካ ኣብዚ ጉዳይ ሓደ እቲ ክንርድኦ ዘለና እቲ ታሪኻዊ ድሕረ ባይታ ናይ ሕብረተሰብ ሽወደን ብሓፈሽኡ እቲ እዚ ናይ ተላባዒ ሕማም ናይ ምክልኻል ዝብል ኣተሓሳስባ ኣብ ምንታይ ዝተመርኮሰ እዩ እንተደኣ ክንብና ብናይ ሽወደናዊ ኣረኣእያ ሽወደናዊ ኣተሓሳስባ ኣብ ናይ ውልቀ ሓላፍነትን ናይ ብነፃ ውሳኔ ናይ ምውሳድን እዩ ስለዚ እቲ መንግስቲ ናይ ምግዳድ ባህርያት ወይ ጠባያት የብሉን ሕብረተሰብ ከምኡ ገይሩ ኣዕብይዎ ነቲ ሕብረተሰብ ብምሉኡ ተላባዒ ሕማም ክመፅእ ከሎ ነፍሲ ወከፍ ሰብ ከም ውልቀ ሰብ ሓላፍነት ኣለካ ስለዚ ሓላፍነትካ ኣልዕል ንሕና ኩልና ኣነ ሓላፍነተይ ወሲደ ስኻ ሓላፍነትካ ተሓደ ኩልና ስለዚ ነቲ ጉዳይ ብሓባር ኮይና ክንገጥሞ ንኽእል ኢና ሓላፍነታዊ ሕብረተሰብ ኣብ ምፍጣር ማለት ኣብ ምፍጣር ስለዚ ሕጂ እዚ ናይ ነዊሕ ናይ ልዕሊ 100 ዓመት ድሕረ ባይታ ዘለዎ እዩ ብመሰረቱ ብምሉእ እዚ ናይ ተላጋቢ ሕማም ፕሪንሲፕ ኣብዚ ዝተመርኮሰ እዩ እታ መሰረታዊ ነገር እዚኣ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ኩሉ ኣብ ሽወደን ዝውሰድ ውሳኔታት ሬኮሜንዴሽን እዩ ግዴታ ኣይኮነን ወላ እዛ ክትባት እውን ሕጂ ግዴታ ኣይኮነትን ከምኡ ስለ ዝኾነ ድማ ገሊኡ ዝኽተብ ገሊኡ ዘይክተብ ዘሎ ግን 85 ካብ 100 ካብ ሕብረተሰብ ክኽተብ ከሎ ግን እንታይ ዘርእየካ እዚ ዕግበት ከም ዘለዎ እቲ ሕብረተሰብ እቲ ብሰብ መዚ ተፀኒዑ ተቢሉ ዝቐረበሉ ይኣምኖ እዩ ስለዚ እንተደኣኒ እቶም ወፃእተኛ ፈሊና ኣብ ሽወደን ነቶም ሽወደናውያን ጥራሕ እንተደኣ ለና እቲ ቁፅሪ 9 ካብ 100 እዩ
لعل 900 وسيدهم زلوا كتبات مالي حجي انت ايزي تشودنا وحبرتسب بزا تعبابي ازي بزي سنو عمراوي زي زحسب حبرتسب اي صقم يقولوا النسو نزي تاشمز كقبلو كوموين نتي اب تغبار نتي استفلاري ريكومنديشنز تي منغستي يكون ولا استفلاري تكالات زوصو ريكومنديشنز وين ناي مختالو تاشموتاتوين بخمو سلازعبه بقليل كقبلو كردو صقم يقولوا ብዙሓት ወገናት ብፍላይ ኣብዚ እዋን እዚ ኣብ ሽወደን ፖላራይዝድ ዝኾነ ፖለቲካ ብፍላይ ኣብ ጉዳይ ወፃእተኛታት ኣብ ዘለወሉ እዋን እዚ ዓይነት ክስተት እውን ፖለቲካዊ ርእስቲ ኮይኑ ኣብ ዘለወሉ እዋን ወፃእተኛታት ነቲ ዝቐርብ ዘሎ ሪኮመንዴሽን ናይቲ ሃገር እውን ይኽተሉ ስለ ዘየለዉ ዝብል ከቢድ ዝኾነ ፖለቲካዊ ነቐፌታ ጥራይ ዘይኮነ ኣብ ኢንተግሬሽን ዘለዉ ስርዓታት ናይ ፖለቲካ ይተዓወቱን ዝብል ከቢድ መረረታት በቶም ደቀባት ወይ ውሉዳት ናይ እዛ ሃገር ሽወደናውያን ይቐርብ እዩ ንስኻ ከም እዚ ካብዚ ዝሕመይ ዘሎ ሕብረተሰብ ወፃእተኛ بدرجة خيلان بعلميان كون كاب حلفنا الدرجة تسرع كلها زيهم ببوليتيكا وحميتات زاروت رايز يكونوا أبايتو غي ترف الزرب زلو نجاري تاي سمعك لك حدا قال كاوتات أب حقنا السمر قسم خانو كان عمل لنا السودما كم زبالكوتي تي فاكس لزريو زلوه أكن ميت قصريتات أبي ناي بوتاتات تيستحت ناي vaccination coverage زلو كريو خلوه بزحو وزعتني زقومتو سلز فلتاتي نعملتها ستوكهولم سي فلت يعني أبي تزبزح وزعتني زقومت أنا area خذ وزح شو لن زقومتو ناي تقصريتات ناي area تات كريو خلوه كات تاي رأيني مالتي حاجة حق إنت الله مالتي قالي جين تي توم مبزحتهم في اللاي يمناوي بوليتيكاوي حيلتات جين نزمزميزهم ناتهم كالي علاماتات تقوموا نمبر ناي بحق حاليوت نايتي حبرتسب وينتي وزعتني حاليوت أي كونن مهناتو تي ساتهم زدليو تي دمتي نايت خالي نمركاب جين نعوته تقيمكا بوليتيكاو أجندا زحازة ጉዳያት እዩ ስለዚ ቲ ህዝቢ ክነቃሕሎ ሓደ ነዞም ከምዚ ዓይነት ዝኣመሰሉ ሓይልታት ዕድል ንኸይረኽቡ ካልኣይ ነገር ድማ ጥቕምናቱ እዩ እቲ ሕጊ ናይቲ ሃገር ምኽታል እቲ ዝወሃብ መምርሒታት ተቐቢልካ ናይ ምትግባር እቲ ክትባት ናይ ምውሳድ بقدامነት ንዓኻ እዩ ቅድሚ ንኻልእ ማለት እዩ ድሕሪ ድማ ነቲ ከባቢኻ ነቲ ሕብረተሰብ ዝያዳ ዝጉዳእ ድማ እቲ ከባቢኻ ዘሎ እዩ ምክንያቱ ኣብ ሓደ ከባቢ ትቕመጥ እንተደኣ ኮንካሲ ኣብቶም ሽወደን ጥራሕ ዝቕመጥዎ ከይትካ ይኮንካ እንተ ሕማም ተላግበሎም ነቶም ምሳኻ ዘለዉ ኢኻ ተላግበሎም ሕጂ እዚ እውን እቲ ክንታሽሙ ክንገብሮ ዘለና ስለዚ እቲ ሳዕቤናት كابانا نبانا يزخون دلو جين أفتي بوليتيكاوي شان خاطو خنري خلنا جين نتينا يستفعل على أجندة نمتكام زدكملو انت زي كوينو في درجة حاليات نايتي حبرة السبع كوينو يرعين يعني بفلا مويا درجة زلهم حقايم كنت كونوا تقولوا زعود زي زلهم نحنا ونا بحبريت عالم سلازلنا زي قداي زي نسخاهم حلافون تسرح كابها باللغة زي تخات بحبرة السود تفل عليه مقنعات تقريبنا لنا قطاع قبر كم زلون زي قبر نجاراتون تزاريب كلها نسخاهم سب سمع كادو أبزو قداي زي ويزقات أما كابول كخا قله تسعمتات على يا مسودنا المزررات مالتي يا يسمعك اي بحكي حدا كابتي انا زياده تسمع عندي انتايو تي نابنت زي استفر على حبريتات كنت عنده يقتصد صنعكو بيستفل قانقاطات تدليلو حجي
ታሽሙትሪ ካኖ ቲ ስታቲስቲክስ ናይ ክንደይ ሰባት እዮም ኣትዮም ሪኦሞ ኣንቢቦሞ ወይ ድማ ዳውንሎድ ገይሮሞ ጸብጻቢ መጸካ እዩ ሕጂ እቲ ናይ ትግርኛ ክሪኦ ከለኹ ይስማዓኒ ናይ ብሓቂ ወላ ሕጂ ኣብ ወጻትኛ ከማን እቲ ብካልእ ቋንቋታት ዘሎ ክንደይ ሰብ ኣትዮም ነቲ ኣብኡ ዘሎ ሓበሬታ ሪኦሞ ኣንቢቦሞ ክሪኦ ከለኹን እቲ ብትግርኛ ተዳልዩ ዘሎ ድማ ክንደይ ሰብ ኣትዮም ክሪኦ ከለኹ ዓብይ ፍልልይ ኣሎ ሕጂ እዚ ይስማዓኒ ናይ ብሓቂ እዋ ናብቲ ምክንያቱ ካብኡ እውን ስለዝኾነ ካብቲ ሕብረተሰብ ናቲ ሕብረተሰብ ስለዝኾነ ስኒ ስለምንታይ እዩ ዝብል እንዳሽሜ ብለካ ወላ ከም ዕላል እውን ምስቶም መሳርሕተይ ማለት እዩ እዚ ሕብረተሰብኩም እንታይ ኮይኑ እዩ ገለሜታት እውን ይብሉካ እዮም ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብ ከምኡታት ዳሽሙታት ይስማዓካ ማለት እዩ ስለምንታይ ብውሕዱስቲ ተዳልዩ ዘሎ ነገር ዘይጥቀመሉ ኣትዩ ሓበሬታ ንምዝናእ ወላ ሓንቲ ንዑሲ ጥቕሚ ተደይኮነስ ጉድኣት የብሉን ዝያዳ ፍልጠት ይውስኽ ንውሳኔታት ንኽወስድ ይሕግዞ ህይወቱ ንምእላይ ይሕግዞ ስለዚ እዚታት ስኒ ክትጥቀመሉ ኣለዎ ያዋ ናይ ባሕቂ ሓውና ናስር ብወገነይ ዳርጋቶም ዝበሃሉ ነገራት ኢልና ኢና ድሕሪ ሕጂ እውን ተስፋ ንገብር ከምቲ ልሙድ መፂኻ ከምዚ ዓይነት መደባት ከነዳሉ ዘይበልክዎ ነገር ተሎ ምናልባት ወይ ዘይለዓልክዎ ነገር ተሎ ግን ንስኻ ክወሃብ ኣለዎ ትብሎ ሓበሬታ ዕድል ክበካ የቐነለይ መሓሪ ናይ ብሓቂ ሰፊሕ ዝኾነ ቃለ መጠየቕ እዩ ነይሩ መስለኒ እቲ ዝበዝሕ ኣድላይ ዝኾነ ጉዳያት ተናኺፍናዮ ኢና ተስፋ ይገብር ጠቃሚ ክኸውን ከምቲ ዝበልክዎ ግን ተወሳኺ ሓበሬታታት ግን ኣብቲ ዕላው ዝኾነ ማዕከናት ብምኻድ ካብኡ ሰብ ንኽወስድ ይላቦ ማለት እዩ ተስፋ ይገብር ስኹም እውን ብወገንኩም ብዛዕባ እቲ ዕላዊ ዝኾነ ማዕከናት ኣብቲ ታሽሙናት እውን ክትገልፅዎ ማለት እዩ ሰብ ብቐሊሉ ክረኽቦ ክኽእል ምንትን ማለት እዩ ናይ ሌከ መድስ በርከት ይኹን ናይ ፈልገስም እንዲሄተን ይኹን ወላ ናይ ሶሻል ስቲረትሰን ብርግጽ ውዕል ስለ ዘለና ኣብ ዌብሳይትና ኩሉ ግዜ محبر لينك تاتالو ناي فولك هيلسو من دقيتن يكون مكلق على حدقة من دقيت ويكا بعد مز مكلق على حدقات كالو اوت ناي هوسبيتالات بدرجة ريجيناتهم كلهم حبريتات او ويب سايتنا ونالو بغت علو نعزي كابزيناتاتنا زعبي خفال زعبي لبدا يكون زوزو ريكومنديشن يكون دول حبريتاتاتنا نفنو كمزز عينته مدب عزيز سفح بموياوي بعلبيت نايتي وتقرينات زعرباي ونمركبون حدا عبي سقايو نعخاونا زينانا مسجنكا سلتي زقبر كايو حبريتانا بزمزيخا انجيزيخا سوي اخا خمز مقباركا بطعمينانا مسجن تسفان قبركا خال عد الكوابنا غنى لي تساقي ميلان ابزخونا كزي زخبركم تخداتلتي مدب زي مدب 5 دقيقة بهارموني ميديايو مس حونا ناصر نورو اب بعل مزي هزباو تعنا فولكيلسو من دقيتن كفل سندان ستاسيكسن حلافي يو نزهبنا كل التخفالات سفيح حبريتا ابو داي لبدان كتابتن كالوت حبرة سباوي اقلقلوت ويكا اتحي اقلقلوت زدلي حبرة سب زوغدسو زتفلاليو ارستاتي والله أملو مدبنا نايز على متايق زي زتفلالي صحفاتن حبريتان كمون دحرجات زرقيحنا سلازلنا بترقاقامي زوم كلهم حبريتات أب دحرجاتنا تروحوا ميقوم أبز على متايق زي مسحونا ناصرنا تزاربنا كلنا زم حلالفو كلهم حبريتات ناي باك جراوند حبريتات ون ريخم بو بموكاس كتكاتاتولوخم تقولون بزعبا زو قدايات زي غانا قصالي زلو بزعبا فولك هيلسو من دقيتن يخون او زلو عماماتن بزعبا نتعنانا يخون تعنا حبرتسب نمحلاو زلونا حلافنت يخون كونتات بزيادة زتفلالو حبريتاتات اب دحرقتنا يخون اب كلن دحرقتاتنا يزي على مزتات
ኣትኹም ክትከታተሉ ከምቲ ዝተባህለ ብፍላይ ትግርኛ ተዛረብቲ ሕብረተሰብ ተቐመጥቲ ሾደን ቀሊል ቁፅሪ ኣብ ዘይብሉ እዋን ብቋንቋ ዲኹም ዝተዳለወ ሓበሬታታት ብወግዒ መንገዲ ብመጽናዕትን ብሞያውያን መንገዲ ዝተዳለወ ትሑት ዝኾነ ተሳታፍነት ምህላው ከተሓሳስብ ዝግብኦ ስለ ዝኾነ መራሕቲ ሃይማኖት መማህራን ማሕበራት ኩሎም ነቲ ሕብረተሰብ ዘገድሱ ትካላት ኣብዚ ጉዳይ እዚ ርእሱ ዝኸኣለ ስራሕ ዘድሊ ናይ ምብርባር ስራሕ ዘድሊ ምዃኑ ንሕና እውን ብወገንና ከምኡ ሓላፍነት ከም ዘለና ግምት ብምእታው እቲ ሓውና ናስር ዝሃበና ለበዋ ኣብ ተግባር ንምውዓል ክንረባረብ ምዃንና ንሕና እውን ቃል እናእተና ነዚ ሰፊሕ ትምህርታውን ሞያውን ሓበሬታ ዝሃበና ሓውና ናስር ኑሩ ብሽመይን ብሽም ተኸታተልቲ መደብናን እንዳመስገንኩ ንሎሚ ዝተዳለወ ናይ 50 ደቂቕ መደብ በዚ ወዲእና ኣለና ንምክትታልኩም እንዳመስገንኩ ሰላም ተሓቀኒ أبي سدرابيت ناتي أبدكي أب حكمنا يسرح دكتور ودي بزحات حمام مسؤول زلو أنا نجزر سكرت توجيه خلهم حميمين رخصة هوسبيتال أتينا سلزي زحمام زي برتعيو أب كله تبارعي دلو متن كاي دليو تي زوها بكا ممرحي تغطي كان